سامعین مکرم، یہ تھے فاضل نوجوان حضرت مولانا محمد عمران ساقی صاحب۔ الحمدللہ ہمارے علماء تشریف لا رہے ہیں، آپ بھی ذرا بیداری کا ثبوت دیں، کہیں سبحان اللہ۔ شعر کہتا ہے، فلک خوبصورت سجایا نہ ہوندا، پنجابی اس لیے بول رہا ہوں تاکہ آپ حضرات کو سمجھ آ جائے، پھر بھی اگر آپ سبحان اللہ کہیں نہ کہیں تو آپ کی مرضی ہے۔ فلک خوبصورت سجایا نہ ہوندا، کسے شے دوی اتھے سایہ نہ ہوندا، نئے عرش کرسی نہ چن تارے، شب و روز دے اے نہ ہوندے نظارے، نہ جن و بشر تے نہ کوئی پرندہ، حیاتی مماتی نہ مویا نہ زندہ، نہ حوراں دے قصے نہ آدم نہ حوا، نہ یعقوب یونس نہ یوسف زلیخا، نہ تختاں دے تاجاں دے سلطان ہوندے، نہ محلاں دے والی نہ دربان ہوندے، نہ ملدی کسے نو کدے زندگانی، ہوا اے نہ ہوندی نہ ہوندا اے پانی، نہ میلاد ہوندے نہ اے نعت خوانی، سنا خان نہ ہوندے نہ اے خوش بیانی، نہ عرش و فرش نہ خاکی نہ نوری، زمانے تے کچھ بھی نہ ہوندا ظہوری، کسے شہدوی ایتھے سایہ نہ ہوندا جے رب نے محمد بنایا نہ ہوندا، کسے شہدوی ایتھے سایہ نہ ہوندا جے رب نے محمد بنایا نہ ہوندا۔ ٹائم کی قلت کے باعث پروگرام کا سلسلہ آگے بڑھاتے ہیں۔ میرے بہت پیارے دوست ثنا خان رسول، پوری دنیا میں نعت پڑھنے کا انہیں موقع مل رہا ہے، میری مراد ثنا خان رسول مداح صحابہ و اہل بیت جناب حافظ محمد عثمان حیدری صاحب ہیں، کہ وہ آپ کے پاس تشریف لائیں، آپ کو اپنا خوبصورت انداز کے ساتھ کلام سنا کر آپ کے دلوں کو گرمائیں۔ جناب حافظ محمد عثمان حیدری صاحب، ذرا بیداری کا ثبوت دیں، نعرہ تکبیر، نعرہ تکبیر، تاج و تخت ختم نبوت، شان رسالت، شان صحابہ، شان اہل بیت، جناب حافظ محمد